خب درود وطن و درود هموطن. امیدوارم که یکی شما خوب صحت سلامت و خانواد سربلند هم باشین. یعنی پیغام با گویم تاجیکانی روسیه، گویم که تاجیکستانی هایی که در شهر روسیه قرار دارند امشب روز هموطنان عزیز، خیلی که ما شما یعنی میبینیم در بسیار یک موبیلیزاسیا گویم با طرف جنگ بردن مردم شروع شدگی است در روسیه. از آن جمله قرارهایی که شما خوانده دیده استودین و در سایت های بگیم اجتماعی باید فعال باشین در این حالت. یعنی هر انسانی که رد میکنه رفتن با جنگ او را شهروندی شود، اگر که خیش تبار نزدیکان پدر مادر نوابسته همه که تقاجیان همه او را شهروندیش میتونن بگیم که تشکر برای لایک برادر. همه او را چیکار میکنن؟ انیله رود میکنن، یعنی بیکار کرده با وطن تاجیکستان روان میکنن. از آن جمله یک خبر آمد از یک جا، یک تاجیکستانی که پدر تاجیکستانی هست، مادرم تاجیکستانی هست، اما سالهای پیش در روسیه هستن. اونا جوان در روسیه تولد شدگی است، جوان در حیاتش تاجیکستان بگیم شهروندیش داشتگی نیست، یک بار دو بار رفتگی است. تاجیکی را دژ ساز گپ زده نمیتونه، حیاتش در روسیه بگیم تولد شدگی است، شهروندی او را بیکار کرده. یعنی که بگیم که شهروندی پدر مادر و شهروندی خودی هم را بیکار کردگی هستند، در این حال که او انسان اصلا بگیم که شهروندی تاجیکستان بدگی نیست، تولد در روسیه شدگی، کلان روسیه شدگی، روسیه در خدمت کردگی است، روسیه در بگیم خواندگی است، روسیه در کار و فعالیت میکنه. یگان مینتالیتی تاجیکی نداره، اگر که او را پدر مادرش هم از تاجیکستان کیم کدام سالها بگیم که رفته باشند، همه اونا را انیله رود کردگی هستند. در این حال بگیم که در دپارتاسیا طرف تاجیکستان قرار دارند و جوانایی که بگیم که از خدمت گرفته رفتن طرف روسیه امروز پگا با این رفت و رفتنگیره، یعنی این نشانه او هست که مثل گیتلر برای نیساورشنالیت، یعنی انسان های نابالغ هم در دستشون یراق داده برای سپاست کردن خودشون، یعنی روان میکنن جنگ ده. این به همون نزدیک اومد، در حالتی که خود پوتین در سخنرانیش وعده دادگی بود، گفته بود که داج سروچنیک ها نمیروند اونجا، همه پروفسیونال میروند، گفته وعده داد. اما یک بینیم که پروفسیونال و سروچنیک هاش بود شد. اون دولت موبیلیزاسیا میکنه در حالتی که بود شود، اگر حربیش قوای حربیش بود شود، بعد از او گویم که او مجبور هست موبیلیزاسیا کنه. اگر تو بود نشود قواهای حربی او کشور هیچ وقت موبیلیزاسیا اعلان نمیکنه. این نشانه او است که دیگر قواهای حربی گویم که روسیه، قواهای حربی روسیه بود شدگی هست. سببش که دیگر اینا موبیلیزاسیا اعلان کردن از شهروندای عادی، از مردم عادی، گویم که از مردم عادی قوای جنگی جمع کرده ایستادن. این نشانه او است که اوجه چی نداره، یعنی حربیش بود شدگی است. و از اون جمله از این فرصت استفاده برده بگیم که تاجیک ها را، ازبک ها را گویم که جلب کرده ایستاده است با وعده 300,000 سوم پول، یعنی تقریبا دیتا 7,500 تا 4,000 دلار نزدیک می شود. وعده داده گویم که اینا را جلب کرده ایستادن. در این جلب ها داده شده شهروندای ازبکستان یک دو تایش که در خود پلن قرار داشت، گویم که نوارهاش هم برآمد که برای او شهروندی میتن. شما را وعده میتن که ما شما را شهروندی روسیه میتیم، یعنی که پاسپورت روسیه میتیم. گوناگون دروغ ها، گوناگون وربافکه ها رفته ایستاده است که تا که شما را بگیرن برن. ولی یک ازبک دیاسپور ازبک دیگه هم شهروند روسیه را گرفتگی مردم جمع کرده نوار شد. دیده باشید ما قوای مسلح به نام امیر تیمور تشکیل میتیم تا که
حدود اوکراین درایم، یعنی خیلی وربوفکاهای خیلی چیزها بگیم که از پیش زیاد هست. برای شما میگن که ما روسیه ما را خروند، روسیه ما را پوشاند، ما نان روسیه را خورده ایستادیم، ما باید این نان احترام کنیم. نه برادرای عزیز، شما یگان تا نان روسیه را خوردگی نیستین. یه بار با دقت گوش کنین انا همین نقطه را. شما هر یک تای شما بیزنسمن هستین، تجار. یعنی تجار چی هست؟ تجار میتونه یک بار از یک جا گیره فروشه، تجار میتونه یک کار گیره بگیم یک چیز بیاره فروشه. تجار شما آن تجار هستین که قوه کاری خودتون میفروشین. شما با عوض قوه کاری فروختگیتون مبلغ میگیرین. روسیه شما یگان تاتون خوانده پول دادگی نیست. روسیه نلاک شگیرف، پتن شگیرف، همش از شما کار کنن نکنن 5000 6000 ماهانه شما سپریدین. شما هر یک تات بیزنسمنین، هر یک تات شما تجار هستید. شما قوه کاری میفروشین در اونجا، یعنی قوه کاری خودتونه با عوض مبلغ ستافکا میمونین، فلان قدر پول قوه کاری ما هست سواتش. روسیه که امروز نداره همون قوه کاری را یا که نداشت و از شما، از ما، از تاجیک ها، از ازبک ها، از هر انسانی که در اوجا در بازاری گویم که کاری یعنی قوه کاری خود پیشنهاد میکرد، روسیه خریداری میکرد. برای همون ما نه روسیه قرض داره نه روسیه ما قرض داره. ما قوه کاری مون فروختیم و با عوضش مبلغ گرفتیم و قوه کاری مون دادیم، کارمون کردیم. اینجا هیچ که قرضدار نیست. شما همتون یک بیزنسمنی بگیم که فروشنده قوه کاری هستین. خلاص همه بیزنسمنی. کدام قوه کاریش در کوچه میفروشه، رفتنی کوچه ده، کدام قوه کاریش در استرویکا میفروشه، فرق نداره. شما قوه کاری پیشنهاد کردگی هستین، رفته در روسیه بلیط شما خودتون میخرین، میرین میگن که من نمی کارا میتونم. شما میفروشین قوه کارتونه، پولتونه میگیرین. شما بیزنسمنین، تجار. هیچ که قرضدار نیست. این لخطرانه در گوش شما نخونه که ما روسیه قرض داریم. بابای ما یک بار باباتون رفت قطعی نمسا جنگیدن، گیتلر قطعی چی شدن؟ هیچی، مردن رفتن، کیف روسیه کرد. امروز هم در اوکراین همین احوال ده شما را میبره میدوزه، شما نمی احوال ده میشین. اند انیلی رو کنین و کدامی که شرط شرایط دارن. امروز این شب روز من نوارها را پیگیری کرده ایستادم، تمام روسکو گریخته ایستاده است. روس پول گریخته ایستاده است. کدامی که دارن شرط شرایط، پاسپورت روسی دارن و غیره دارن، فرق نداره. تاجیکی دارن ببروین ای روسیه، ای روسیه ببروین، پول روس برین. خودتونه در گوشت نسپاریم بخبرین، نه براتون شما را بگیم که میسروکا در پرتویا. ما اولین بار در تاریخ انسانیت یعنی در تاریخ زمین دیدم که یک دولت در دولت خودش، در داخل دولت خودش موبیلیزاسیا اعلان کنه و برای سپاسات کردن اوکراینسا ای ناتسیستو پریستاوید کردید. ما اولین بار این خیلی احمقی را در دنیا دیدم. در دولت خودت که دخالت با اوکراین نداره، دوری در اوجا موبیلیزاسیا اعلان کنی، مردم بگیری برای در داخل دولت اوکراین بگویی که ما اوکراینسا را پساد میکنم. موبیلیزاسیا قطعی. اول سپیس اپراسیا، بعد وزیر روژه ایزون کشده گفته ایستادن که جنگ کرده استیم ما وایویم. اوجا ایجا برای که واینا گفته اعلان کردن ده پاود در کار بود. نتا بهونه کرده ما وایویم ناتای، ما وایویم امریکای. باور که امریکا قطعی ما 48 ساعت گارانتید میتونم توقت کردن نمیتونی روس. تا 5 سالی که روس با چچنی که 1.5 میلیون اهالی داشت 5 سال جنگید. آخران واریانت بمب باران کرده کو کشته، بعد پبیدید کرد. روس قوای جنگی نداره، از همونجا معلوم بود. میگن کو بلارمان بالاسی 18 باش بولاد، بولماس من بالاس 40 کرسه یاش بولاد. این همی است.
ай ҳамуҷа ку маълум бадира ки ин инсон ин ягон қувваи корӣ надора. ҳамара ку бовар ки маст ами во ҳушёр мешаванд ки уже мурдагианда арақа додестанд, наркотика додестанд ки ҳушёр нашаванд ё надонанд ки ҷо рафтестанд. Задагӣ мега мы едем не знаем куда, но мы едем. Маст наркотика задагӣ фиқ кардагӣ, нашара додагиян, арақа додагиян, аралашбод када ку гӯшт бурдестанда мияса. Ман дар таш навиштам хай земля будет пухом, гуфтам дига чӣ бугум шуморо. Отрезвеешь, гуфтам поймёшь ты куда пошёл. Пиён ами арақ спиртаку рехта қати наркотик додестан бизанена ҳушёр нашен лишби намҷабре вай нами хели арақ наркотик да шумо ҳам дода нашен ки биёран бизанен гуфти ҳаму гапо ана ё авқото дар алаш мекунанд метан ки ҳам бизанид девона шай инами чизо да шумо гирифтор нашен. Тоҷикое ки дар Россия ҳастем биброен дидена ки гапа ама охир шад диден чӣ шида истодааст ҳозир одамое ки фахр мекардем ма гражданин Россияям ана ки гражданин Россия бигия ки гражданствата мана шаҳрванди Русияра соли 2010-11-12 соло бепул таклиф кардагӣ будам бепул ҳеҷ дар кор нест биё гражданствата бикунем битема ту фақат биёр ҳаму яда коғаз дар кораи Тоҷикистон биги биё айҷа биги биё мо гражданствара мекунем метема ягон проблема надора. Ма паспорт тоҷикиро хел нишон додагим гуфтам ина паспорта дидисти не паспорт тоҷикия мара ҳар инсон эҳтиром мекуна ҳурмат мекуна ҳар инсон мара мисли инсон медона ку ина паспортум қатӣ бидона. Дар Қазоқистон бепул гражданства гуфтанд бира ай учет биброр биги биё ягон чӣ лозим нест паспорта бите мо туда паспорти қазоқӣ мекунем метем. Ма дӯстои қазоқимда гуфтам ки аз ҳаму боло сар мекардан кор мекардагӣ гуфтам ки бародаро ман як ҷавон ҳастам ки ватан дорам Тоҷикистон аст барои чӣ ман ҳозир паспорти шуморо гирам шумо паспорти маро қабул надорен хай гуфт как гражданин бигардохи ҳамиҷада ма гуфтам ма дар Қазоқистонам дар Узбекистонам как гражданин ҳастам барое ки ҳамаи шумо мо як инсон ҳастем як менталитет дорем не ки намо территорияе ки ватани ма ҳаст ку анамурам ҳурмат кунем. Ман намегирам нагирифтам на паспорти Қазоқистона гирифтам на паспорти Тоҷикистона гирифтам чира Россияра паспорти тоҷиким қатина ҳозирам дар ҳаме ҷони ҷигарам задагӣ нами дуруни мошин дарин ҳозирам ман шансе ҳаст барои ман гирифтани паспорти бигем ки тоза шаҳрвандии Полша ина паспорти тоҷиким ина худам паспорти тоҷиким то ҳозира қатимай иш паспорти бигем ки Полша то ҳозира шаҳрванди аслии ягон давлата гирифтагӣ нестам муваққатиш ҳаст яъне шаҳрванде ки ҳамун иқомае ки иҷозати зиндагӣ дар ҳамун давлат ин паспорте ки ман дорам ози полшагӣ ин оригинал нест яъне ки оригинале ки мисли як шаҳрванди Полша боша нест ин муваққати иҷозати зиндагӣ яъне ки як иқома меганку вид на жительство меганку ҳаст яъне ман иҷозати ҳаққи зиндагӣ дар давлат дорам аммо ман инаиш паспорти загранмай то ҳозира истодагие дар дастам алиш кардагӣ нестам ва паспорти домашнишам ҳамиҷа ҳаста яъне внутренний паспорт ма алиш накардам и намекунам барои чӣ барои он ки ман ватан дорам додоҷон Атовуллоевам барои чӣ ман як инсона дӯст медорам эҳтироми сахтиш мекунам як рафторша то имрӯз паспорти бигем ки олмониро гирифтагӣ нест ӯ ҳам инам хеле иқомае ки ман дорам иҷозати ҳаққи зиндагӣ дорад чанд қайқ ки ҳасти яъне ки вид на жительство дора зиндагӣ мекунам не ки паспорти оригинал гирифтагӣ нест барои чӣ ман эҳтиром мекунам
یعنی وطن فروختگی نیست تولی ایواز کردگی نیست وطن با امیدی پول با امیدی جای با امیدی خانه با امیدی کارفر زندگی شده یعنی که کردگی نیست و طول اینمی قدر سال هم زبان مادری که او وقتا تاجیکا در آلمان نبودن فقط آلمانی حرف میزنی به یگان کمبودی اکسنت گپ میزنن زبان تاجیکی و مادری خیلی لهجه بگیم که سعودی خودشونه یعنی که همون پنجاکنتی خودشونه حرف میزنن به یگان مشکلی برای ما هموطنای عزیز این دردی که حاضر آمده ایستاده است او جراوین تاجیکستان جنگ میرن ای جراوین از رفته وطن اوروس حمایه کده مردنده برین وطن خودتون حمایه کنید انا که پرابلم در امام علی سر شد اینجا همه حاضی میگریزه خواه نخواه میگریزن میرون تاجیکستان دا جای کار در کار میشوه اگر که نگریزه مرحمت گوشت میرون پریمای گفتی همو گپا که او بای قصاب خانه پروفیسیونالن اوکراینسو یک دانه حربی اوکراینسی برابر کو باید 10,000 اونمو میبرن کازی برده ایستادن برابر با 10,000 شای یک تودتنه یک تا حربی اوکراینسی برابر با 10,000 اونمو گوشتی که برده ایستادن با نامو است باور کنین دوستای عزیز من میدونم من میشناسم اوکراینسو را حربیاشونه کدام احوال یعنی که کدام نمود پروفیسیونال هستن پروست خودتون قربان نکنین و نام تاجیکستان در روی دنیا همچون تروریست از پشت روسیه رفتن جنگ کردن بگیم که این چیز دم نبرورین قربانی شما شم برین التیموس ببروین ای تریتوریای روسیه روس خودش وطنش ترک کرده برآمده ایستاده است میگه که من در جنگ پوتین جنگ نمیکنم روس 99 پشتش اوروس تازه اوروس کرک اوروس حلال دستکش اوروس ترک کرده برآمده ایستاده است میگه من جنگ نمیکنم و شما بیعقلا برای چورتین نرین که جنگ کنین مثال گیرم رنگ اونا چور بیعقلی دیگه ببروین کدامیتون حربی هستین چی هستین پرتوین خورده نکه بس کدین نون خریره انا که برین نکه وطن التیموس های شما شرمنده نکنین خطونا در جامعه جهانی با گپ با چیزی یا داده نشین این جنگ دروغ هست سونی هست پروستا این جنگ امروز نمیشید فردا میشید سببش فردا در داخل روسیه میشید یعنی چخیل در داخل روسیه میشید اگر اوکراینایی که از همین تمپی که رفته است بعد از 5 سال 6 سال بعد اوکراینا یک اوروینی دا میخست که بگیم که بعد مردم روسیه میگشتن میگفتن چی به یک ماید یک اوکراینا این طری زندگی داره و ما مردم روسیه نداریم همون زندگی را ما نفت داریم گاز داریم همه چی را داریم میلیارد داریم کوچه های ما ای احوال است کوچه های روسیه اوکراین ای احوال است این جنگ خودی خلق روسیه قطعی در داخل روسیه میشید این را برای پسد کردن داخل خودشه زد اوکراین را که تو پیشروی نکه تو قفا تو همون رنگ ما زندگی که همون مردم ببینم شما هم رنگ ما زندگی داره برای ما هموطنای عزیزم قربانی چشماتون شم و برادرایی که قرغیز ها هستین برادرای ازبک ها هستین عموما شهروندایی که بگیم که ما یک بگیم که از طرف بگیم آسیا هستیم بگیم همتون نرین داده نشین من ای کار خودشونه ای علامتی بای دادنی روسیه را نشان میده که امروز بگیم که ولی اوکراینا این مشتب موبیلیزاسیا کردگی نیست اوکراینا این مشتبی که کرده ایستاده است که مجبوری اوکراینا هیچ کار مجبوری موبیلیزاسیا کردگی نیست شهروندی بگیم اوکراینا میتونه یوروپا بیاید حاضر در این حال دوستای ما اومدگیان میتونه بیاین دم بگیرن اگر ژلانی وطن حمایت کردن داشته باشن با میگردن میرون یعنی اینا را این نمود مجبور کرده جنگ نبرده ایستاده است هیچ وقت سگ مجبوری به شکار برده نمیشود اینا میآیند اینجا میگردن کار میکنن یک ماه 2 ماه 3 ماه 4 ماه دم میگیرن لازم شد ارمیادا
باور کردین یا میروان خودشون میروان هیچ که یارا کو مجبور نمیکنه که تو برای یا که تو نره یا ما موبیلیزاسیون کردیم یا که گرانیتا محکمه هیچ که نمیبروید دوای جنگ دا پریود خواه نخواه کدام ژلانی نداره در داخل اوکراین ایستادگی کو جنگ رویش نمیکنه کدام ژلانی نداره جنگ دا میگه باید انسان ژلانی قطعی بروه یعنی که همه باید او برای حس کنده وطن حمایه کردن اونا حالت او جنگاور میشوه ایتری نه که بقپی ای کوچه یعنی خچو بعد عرق بتی پیون کنی بعد بگه بروی کوچه دا برو دروجا گفتی هم گپو دا وقتی دا درونی جنگ زدن بعد خیت کنه که دا کجا اومدگی است اوجه فایدهش نکنه بعد استراخه گفتی هم گپو میاسه شوا گوشت شوا برو اوکراین دا در داخل اوکراین جورای من بود نرفت جنگ گفت که پکا ما تیار نیستم اومد پوش اومد اینمی جدایوزی میرا میگه هوزی تیار نیستم نو پریتم یک چی رجداد دوره باید زنش تولد کنه زنش در همی جای همی رجداد دوره هوزی میگه زنم تولد کنه ما فرزند مایه بر در قچاقم بگیرم بعد میرا میگه او زود جواب دادن خودش رفت подготовка کرد گذاشت دوسه گذاشت ساستاوی همو военный در خوشید подготовка کرد زنش در همی جای زنش حامله با گشت اومد گفتم نرفتی جنگ دا پریکولش کردم گفت که نه ما تیار نیستم ما ماشه خدمت تیار کردگی هستم подготовленным لیکن نرفتم جنگو گفتم چی با گفت فرزندم تولد شد فرزند ما در قچاقم بگیرم اقلا یه موقتی فرزندم بیستم گفت بعد میرم ببین تیار شده در جنگ میره تیار میشه با هیچ چیز نمیگن روید نمیکنن جنگ دا تو نداری ژلانی رفتن دا بگرد بیو میگن یا اینه را میگن که موبیلیزاسیون او یکی نیست هم گوسفند واری مجبور گوش دروید کنن این علامتی تمام شوی قواهای حربی روسیه را نشون میده حربی دیگر بود شد با یک دانه 80,000 بگیم که 60 چند هزار افیسیالی و نی افیسیالیش قطعی 80,000 بگیم که سرباز روس مرد در همه طولی بگیم که یک سال نشده است یک چند ماه 80,000 مرد و این قدر دیگه در گویم پلین زدگیاش هست در اینجا یعنی داخل پلین بدگیاش هست دیگه حالی безвестный пропавший با نامعلوم سالی در اینجا یعنی که احوال روسیه بسیار تنگ است در حالتی که 80,000 армия просто так бомбра брава гуш да браванте мясаши да брава у чиш мемона дига у давлат у ҳолати мобилизатсияра сар мекуна ки у давлат да як давлат нападат мекуна уже армия мезана қувваи армия тамом мешава баъд дар у ҳолат баъд аз халқ истифода мебарӣ аз мобилизатсия аммо ин нест ки ту бираи давлати як кас бидрой بعد تو موبیلیزاسیون اعلان کنی برای رفتنی با همون دولت دلشی هرچی ما اوکراین سوراس پسند میکنیم موبیلیزاسیون کده اوکراین پسند کنی میروان это просто позорный حالت است позорный حالت میدونی نمیره و امروز شما رو پوسانی لرود کنه گراجدانستون هموطنان عزیز خودتون در چیز نتخن در اونجا نرین با او 4 تانکایی که موتور تراکتور زدگی ای گفتی هم گپو دانی میره وایران میشه او دا بایمید نشین واقعا هم اوکراین را اروجش گرینی با قوتای دستاتش نه با قوتای حالی هم اوکراین کو با خدا قسم است من میدونم میشناسم برادرها هستن علاقه میبرم حالی هم کو اوکراین нападать نکرده است روسیه دا میتونه که همونجا بزنه روسیه را любой точкаша بزنه любой точкой важнейший کو بزنه неки назаде истай намедонам чӣ ба неки назаде истай намезана истодагӣ метавона мостора бизана уна крейсер москваша зад гуфти ҳам гапо тайёррой кард барои чӣ барои ки крейсери москваш захват кардан острови зимияша чи ҳамҷара иштирок кардагӣ буд зада буд барои хуни наму солдатошку обратно зад ҳамра тайёррой кард метавона дига ҷоша бизана неки каким то образом назадааш ҳоли ҳам россия просто аз қувваҳои заминӣ истифода бурда истодааст ҳоли қувваҳои ҳавоиву
و غیره و دیگر راکت‌های ماشینس دالنس ایتر چیزا نزدیستن ولی هم سربازایی که نمو تیخ رگ میروند کو که چی وارینم تا میقپن زده ایستادن ولی هم زمینی زدیستن نیو روسیه هم ای کارا کردیستن راکت هم زدیسته بمب هم زدیسته کاست هم زدیسته هم ای کارا کردیسته اینه که یولی هم زمینیش استفاده برده ایستاده که بوکس دامه بروی کو اول разведка میزنی کو فقط چپ قطی разведка پایان بالا ها разведка بعد нападенида بعد роста استفاده میبری حاجی اوکراین باور که کو دستی چپ قطی разведка کردیسته در بوکس разведка کردیسته پایان میزنه بالا میزنه چپای ولی راست استفاده بردگی نیسته ولی اتاکا دا بگذاره با راست سپرنیک هم میبینی که سودیا نم خیلی یک دو سه چور تو 100 حساب کنه دیگه نمیخیزه ای جوش دودنشین امروز پوست депутатора фарзандош браванд пус ҳамун инсоное ки миллион дар хориҷ бурдагиам фарзандошуна кайф сафо када истодан ку биёрам фарзандошуна роҳӣ кунам барои пасад кардани Россия як бор боботуна соли 41-45 ахмақ кард як бор боботуна инами аҳволда дох кишт нобуд кард бобомуна ҳамамуна бобомуна ҳамун басанда ҳаст барои маната ҳамун чиз басанда ҳаст пеш аз ӯ зад давлати моро нобуд кард пора кард ҳамаро тақсим кард бобомуна гирифт боқимондаша ҷанг да бурд калбаса дароӣ кард консерва дароӣ кардамаш мурдан рафтан хӯроки кирмошидан дар дирни лесо рафтан ва бас ҳастунамо биен ҳамин кур дар як бор чиқри мезана меган ду бор чиқрида мезана ҳамин охирон бечора ҳамин сабсаб карда асош қатӣ чиқрия мекова ки нағалтам гуфта одами нобино аммо мо бино ҳастем ку бас будаги сами кора кардан худо нигаҳбонтон ҳамватанои азизам ва бародарое ки аз тарафи қирғизистон ҳастен аз тарафи тоҷикистон ҳастен ва дар эмомалӣ охирон сухан ма гуфтанӣ ҳастем эмомалӣ раҳмон дар ҳолате ки вазири намо радио кумита телевизион бигем ки таблиғотат нихрина ягон кор карда наметуна бигир пашол нахриниш ка юҷа конкретно биё ҳеҷ набоша времени назначат ки ма кор кардам ай ҳамиҷа истода ва чӣ кор кардан дар кор чанд қа монтаж кардан дар кор чанд қа гап задан дар кор кадом журналистора истифода бурдан дар кор журналистора дохили зиндон сарбите дасрочна сарбите ва командара мо ташкил кунем мо кор кунем набоша биёри информатсияро мо кор кунем натони агар кор карда уна мардак рафтааст аз тамоми дунё журналист овардааст дар уҷа рамолча дар дастиш мотам гирифта гаштааст ки шумо заден мара видеое ки хитон бироварден 30 километр дромаден ана ки бидрорен аю тараф акак 30 километр ам ка медроратон ки роҳат мекунем ба 30 километри дромадагитон ана ки миллион пула вастанавид карда меброра эмомалӣ раҳмон метадаруо бо шумо гишнав ташна алаф намедонам хас хушо хурда мардикорӣ карда ба ҳамун бахлаҷону боиминҷону люби қатӣ бо зиндагӣ мекунем 30 соли дига инаи бад результати бигем ки оқибати коротон ва бурда натонистен таблиғота дуруст бурда натонистен ина оқибаташ наметона ҷавобиш бите биё ма айнамиҷа контрол кунам эълон ка бугу вазири таблиғот ва вазири намо радио кумита телевизион ҳамаш амин бигем ки астанаефай бибро эмомалӣ раҳмоноз эълон ка ва командарама сайдинит кунам ҷамъ кунам кор куна сарте журналистора ай дохили зиндон сарте бояд правилна кор кардана правилна маълумота расондана ай дохил ай берун ай дигар чиз сарте ма кор кунам сарте журналистора нимедилна ҳамара бурди маҳкам кардӣ то генерала зиндон кардӣ ҳамара сарҳада гирифтӣ овардӣ ба як ҷои заифӣ расондӣ ки ин оқибаташ эмомалӣ раҳмон ин результати кори тааст бовар кунем ку ин результати кори бесаводӣ беақлии тааст тонист ки нами як инсоне ки физкултурни школаро завошни тамом кардагӣ аст ку физкултурнира тонист ки намитара зачумарид куна ба 30 сола таҷрибат накалене бишнонад дар ҷомеаи ҷаҳон шармандат куна фаҳмидӣ барое ки таблиғот озод бад барое ки таблиғот командаҳо кор мекарданд дар иҷа агар ки ӯ ҳам бизана ку да калайти бор карда тонистанд ӯ бизанам ку да калайти бор карда тонистанд ва ту сарат хам қабул карда шидагӣ кор карда натонистестӣ толи кор ка
این وزیر پذیر نه دهمردوتا بگی گفتی هم برادر بدخشانی که از کدام فرما وردگی در اینجا موندگی برابر ندام فرما جوش که کشتی همون جوانور هم کشتی غرور ملت کشتی توخی چیکار کنیم چیت بگیم ایست دیگه همه فرزندایی که غرور ملت بودن تو کشتیشون پدن علت همه چیکار کنن همه گوسفندم به ده مردم اونا چیت میشوه اوخی همو هم در سر همین مردم یک رهبر به تو کشتی همه رهبر را زندان کردی چی کار کنن این مردم ولی امشب روز اینفرماسیون اومده است که ممالی تمام امان و صبح در سر زندان موندگیه برای چی؟ برای که میترسیده ببرویه نه؟ پرکرور و سودیه و کنوتون گفتی همون گپو چپانه میگردونن میترسین امروز امان همه ساختارهای قدرتی تمام زندان را که اصیل اخرانیت دارن که یگان کس نبرویه دچکه قبول نکدستن پره دچکه قبول نمیکنن تمام سویدنک ها اتمینی چیدگی است همه شما جنگ با قرقیزستان دارین یا جنگ با ترما شما جنگ با زندانیا دارین من نفهمیده ایستودم پریچو او امان شما برین در سرحد مونین او قوه هایی که شما دارین برین در سرحد مونین نه در گردی ترما نه در داخلی ترما با خدا یکو یا یک دیوانه هستن یا یک مست هستن شما نمیدونین در داخل تاجیکستان چی گذشته ایستوده است ارمیا قوه های اساسی سیلا گردی ترما دن درون ترما گردی ترما دن در اونجا از کلخوز جمع کرده گراجدانسکی را روی دوران اونجا شما اونجا برید یا نبروین یا را ارمیا اخرانیت کنه بیسته تمامی سویدنکا تمامی هم ای چیز اتمینی چیدگی پریداچکا مریداچکا هیچی نیست این ای از کور امام علی رحمان ترسی جانش برای چی میترسه برای که همه بگناه زندان شیشتگی هم و ببروین که قصاص میگیرن بگناه حیاتاشون سوختگی است برای ما هموطنای عزیز تاجیکستان برگردیم باید ما تاجیکستان را دیستریکت بگیریم و بود کنیم حربیای عزیز واقعا هم امشب روز اما وقتی تغییرات حکومت رسیدگی است و این تغییرات در دست اصلا در دست شما هست شما داده شده 4 انسانی که هیچی را نمیدونن به نام رهبر شما را احمق کرده تا اینجا وطن ملت آبرو فرهنگ مدنیت همه را در زمین زدن نابود کردن تاجیکستان شرمنده در جهان کرده آمده ایستادن و امروز همون وقت رسیده است که باید این ساختار را ما تغییر بدیم یعنی با کمک شما هموطنای عزیز حربیای عزیز و گویم که در وطن هستیم امروز اگر ما تغییر ندیم فردا از اینم باز بدتر و شرمنده تر میشه و بگیم که ما نابود هم شدن ما ممکن است یعنی که همچون یک وطن همچون یک تاجیک دیگر ما را در جامعه جهان هم ببینن یک انسانی بد اخلاق حیوان تروریست همین خیلی قبول میکنن دیگر در جامعه ما و شما را برای همون امروز باید ما و شما تغییر بدیم و در جامعه نشان بدیم اینا اصلا کار کردن نمیتونن نه در تبلیغات نه در حمله نه در هیچ چیزی یگان کار کرده گویم که نمیتونن اینا یک دزد هستن یک احمق هستن یک شرمنده عزیز بیش دیگر چیزی نیستن برای همو کوشش کنین هموطنای عزیز همون زندان بودگی هم تاجیک هستن جای همو در فردا شما هم میشینین پیش از شما بودگی کماندیر پیش از شما بودگی سرباز هم کشته شدن یا در داخل زندان یا بیرون از وطن به در غرق شدن اونا هم مثل شما این همین رژیم حمایت کرده اومده است بودن از اون جمله گنرال خولباشف از اون جمله بگیم که گنرال غفور سیدوی از اون جمله گنرال یعقوب سلیم گنرال ها بودن اینا همه اینا کشته شدن زندان شدن بگیم که نه گنرال عبدالحلیم نظرزوده یعنی که کشته شدن زندان شدن و بگیم که نابود شدن یعنی اینمی احوال دادن فردا شما دم گارانتی نیست که یعنی که شما یعنی تقدیر اینا هم شما را دست به گریبان نمیشه یعنی که این تقدیر فردا گریبان شما را هم گرفتنش یگان شک شبهه نداره که باید بگیرم برای همو
میونه ببندین یک بار چقدر فکر کنین تقدیر ملت تقدیر وطن باید ما خودمون در دستمون بگیریم هر یک تاجیکستانی نوابسته قلق قرغز قزاق نیمس نمیدونم اویغور تاتار فرق نداره هر کسی که هست تاجیکستانی هست زاده تاجیکستان هست فرزندی سرزمین است ما باید خودمون وطن خودمون تقدیر آینده و ملت وطن خودمون باید ما به دست بگیریم نه در دستی چهار به عقل به سواد به مفکوره گوسفند گوساله الکش عرقخر وطن فروش ده ما همین تقدیرها را در دست اینا تیم امیدوار هستم که همتون فهمیدین باقی مونده فکر نظرتون از زیر کامنت انتظار میشم خدا نگهبان خونتون آباد سرتون بلند باشه برادرایی که از طرف قرغیزستان هستن یعنی اون انسانایی که دخالت با جنگ دخالت یعنی این چیزها نمیخوان و شما هم کوشش کنین تبلیغاتون را درست برین آخران یک چیز گفتنی هستم که اگر که من قرغیزستان عیب شه بگم قرغیزها از من ناراضی شده ایستادن اگر عیب تاجیکستان بگم تاجیکها از من ناراضی شده ایستادن من طرفدار نه ایش هستم جنگش نه اینش من позициyaи من این است گناهگار باید ما یعنی قرغیز ها و تاجیک ها ما تاجیک و قرغیز ها یک جای ما باید گناهگار پیدا کنیم نه اینکه یک دیگری ما در روی ایمان توف کنیم و ایمان در روی ایمان توف کنیم تو گنده و تو گنده ما خشرو و تو بنده تو خشرو ما بنده ما گنده و تو خشرو ما گنده این چیزا پرتویم این چیزا این سرود چی درفت آخرش ما دو طرف دستیم ما گناهگار بکویم کی از گناهگار رحمان گناهگار است اتویچت میکنه جپر گناهگار است اتویچت میکنه کدامش باشه ما باید دست بتیم ای طرف شهروندای عادی سومسنا گناهگار بکویم ما وینوات تو گناهگار نه که هر اینفرماسیایی که هست او را گفتند حق داریم اما گناهگار کوفته و یافتن من در کار است ای طرف تاجیک بگه ما خشرو و تو گنده ای طرف قرغیز بگه ما بنده و تو گنده چی میشوه سرود چیده ایستاده است کشاکشی توی کنسرت پرون میدونه نمیره برای همین سرود یک طرف مونه ما خشرو و تو گنده و ما بنده را یک طرف مونه یک جا بکویم کیه همو گنده کی سر کرد خدا نگهبان خونتون آباد باشه